شادي نه ڪري. در ته تنهنجا صبر ڀريا ڀريا ئي آهن، هاڻي آشائون آهن. هو جو واپاري در نام جا، اچڻ جي آش ڪري سائين تو وٽ ڊوڙي ويا. داوي دادر ڏيهه ۾ سائين تو ۾ ملهايا، هاڻي جوشي جدا. هو جو قائم آ ڪليوگ ۾، قائم آ ڪليوگ ۾ سائين قائم تنهنجا ڪم، اتاري واهه سائين ناهي لاهي غم، هاڻي رکجانء شرم. هو جو لڳي سان گذارڻ، تنهنجي در تان سوالي وڃي ڪين ڪائي. تنهنجو در سڀاڳو کليل آ سدائين، او منهنجا لال سائين ٻيڙا ٻڏي لائين، آشائون پڄائين. هي منهنجا چاليهي وارا گهوٽ، هي منهنجا پلي وارا شهنشاهه، هي منهنجا وسڻ گهوٽ، هي منهنجا پارو شاهه، هي منهنجا ڪنور رام سائين، سوامي ٽيئونرام مهاراج، سوامي سرونند مهاراج، سوامي شانتي پرڪاش مهاراج، هي منهنجا گجانند سوامي، هي منهنجا ڀولاناٿ مهاديو، هي منهنجي ديوي ماتا، توهان جي آشيرواد سان اسان جي ڪيلاش کيماڻي جو اڄ جنم ڏينهن منايو آهي ڇتيسڳڙهه ڀڄ پنچائت ۾. هي منهنجا داتار، هنن جي مٿان پنهنجي مهر ڪجو، ٻاجهه ڪجو، ديا ڪجو، ڪرپا ڪجو. هي منهنجا داتار، ڪيلاش کيماڻي جي ڌنڌي ڌاڙيء کي وڌائجو، انهن جي يش ڪيرتي کي به وڌائجو ۽ پنچائت ۾ جيڪي به جيڪي جهولي ڦهلائي بيٺا آهن ڀڳتراج منهنجا داتار، جنهن جي جهڙي ڀاونا سڀني جي ڀاونا پورڻ ڪجو، ڪنوارا مڱائجو، مڱڻ پرڻائجو، پهڻن جا پينگها لوٽجو، گئو براهمڻ جي رکشا ڪجو، پنچن جي جئه جئڪار ڪجو، منهنجا داتار، جنهن جا ٽي پرديس ۾ انهن کي به ملائجو، هي منهنجا داتا، انڊاڻين جو ڀلو ڀاڳ ڪجو، منهنجا داتار، وٺڻن جي پنهنجي وٺڻن جي مٿو پنهنجي مهر ڪجو ته پنهنجي هلندي هلائي منهنجا داتا، جاڏي پيٽ تاڏي خير ورو امر لال ڪي جئه. ٻار سڀئي چئو جهوليلال، لال جا جاڪي چئو سڀئي جهوليلال، جهوليلال.